ئەسسالامۇئەلەيكۇم، ئېكراندىكى يۈز-كۆرۈرمەنلەر، كەچلىكىڭلار خەيرلىك بولسۇن. مەن ئادىل ئەرئۇيغۇر، ئۇيغۇر تەتقىقات ئىنستىتۇتى نامىدىن ھەممىڭلارغا سالام يوللايمەن. ھەر ھەپتە ئىنستىتۇتىمىزنىڭ مۇدىرى، شۇنداقلا ھاجەتتېپە ئۇنىۋېرسىتېتى ئەدەبىيات فاكۇلتېتى تارىخ بۆلۈمى ئوقۇتقۇچىسى، دوتسېنت دوكتور ئەركىن ئەكرەم مۇئەللىم بىلەن ئۆتكۈزۈپ كېلىۋاتقان خەلقئارا ۋەزىيەت ۋە كۈن تەرتىپ ناملىق پروگراممىمىزنىڭكى يېڭى بۆلۈمى ھۇزۇرۇڭلاردا بولىدۇ. ئەزىز كۆرۈرمەنلەر، 2022-يىلنى ئۇزىتىپ قويغان بولدۇق، 2023-يىلغا قەدەم قويدۇق. بىز بۈگۈنكى پروگراممىمىزدا 2022-يىلى شەرقىي تۈركىستانلىقلارنىڭ ھاياتىدا قانداق ئۆزگىرىش بەردى، شۇنداقلا بىزگە بىۋاسىتە مۇناسىۋىتى بولمىسىمۇ، ۋاسىتىلىك مۇناسىۋىتى بولغان خىتايدا قانداق ئۆزگىرىش بەردى، شۇنداقلا خەلقئارادا بىزگە مۇناسىۋەتلىك قانداقراق ئۆزگىرىشلەر بەردى، قىسقىسى، داۋاغا مۇناسىۋەتلىك قانداقراق ئۆزگىرىشلەر بارلىققا كەلدى، بۇ ھەقتە توختىلىپ، شۇنداقلا 2023-يىلى داۋادا قانداقراق بىر يۆنىلىش بولۇشى مۇمكىن، بۇنىڭ ئۈستىدە توختىلىشقا تىرىشىمىز. بۇنى ئانالىز قىلىشتىن بۇرۇن ئالدى بىلەن مەن 2022-يىلى ھەم شەرقىي تۈركىستان، ھەم خىتايدا، شۇنداقلا خەلقئارادا قانداقراق بىر چوڭ ئۆزگىرىشلەر بارلىققا كەلدى بىزگە مۇناسىۋەتلىك. بىراز قىسقىچە توختىلىپ ئۆتىمەن، ئۇندىن كېيىن پروگراممىغا ئۆتىمىز. خەلقئارادا بېيجىڭ ئولىمپىك مۇسابىقە ھارپىسىدا خىتايغا قارشى نامايىش، بايقۇت، ئوخشاش ئېتىرازلار بىلدۈرۈلدى. شەرقىي تۈركىستان مۇسۇلمانلىرى سىستېمىلىق ئىرقىي قىرغىنچىلىق دېگەن تېمىدا ئىستانبۇلدا مۇھاكىمە يىغىنى ئۆتكۈزۈلدى. ئەنگلىيە تۆۋەن پارلامېنتى ھۆكۈمەتتىن ئۇيغۇر قىرغىنچىلىقى ھەققىدە قارار ئېلىش تەلىپىنى ماقۇللىدى. ئۇيغۇر ئىرقىي قىرغىنچىلىقى ۋە ئىنسانىيەتكە قارشى جىنايەت قارارىنىڭكى سەككىز دۆلەت پارلامېنتى تەرىپىدىن قوبۇل قىلىندى. فرانسىيە پارلامېنتى ئىرقىي قىرغىنچىلىقنى رەسمىي ئېتىراپ قىلدى. خەلقئارادىكى 243 تەشكىلات ئورتاق بايانات ئېلان قىلىپ، بېيجىڭ قىشلىق ئولىمپىكىنى ئەيىبلىدى. ئىلھام توختى 2022-يىللىق نوبېل تىنچلىق مۇكاپاتىغا نامزات كۆرسىتىلدى. خەلقئارا كەچۈرۈم تەشكىلاتى خىتاينىڭكى ئۇيغۇرلارغا قارىتا ئىنسانىيەتكە قارشى جىنايەت سادىر قىلىشنى داۋاملاشتۇرۇۋاتقانلىقىنى بىلدۈردى. ۋاكالەتسىز دۆلەتلەر ۋە مىللەتلەر تەشكىلاتى، يەنى بىرلەشكەن دۆلەتلەر تەشكىلاتى يىغىنىدا ئۇيغۇر مەسىلىسى ئالاھىدە ئوتتۇرىغا قويۇلدى. ما شىڭرۇي بېيجىڭدىن شەرقىي تۈركىستاننى قانۇن ئارقىلىق مۇقىملىققا كاپالەتكە ئىگە قىلىش تەلەپ قىلدى. شۇنداقلا ما شىڭرۇي شەرقىي تۈركىستاندا ئىسلاھاتنى چوڭقۇرلاشتۇرۇش، يەنى زۇلۇمنى تېخىمۇ سىستېمىلىق ھالغا ئېلىپ كېلىشنى تەكىتلىدى. قىرغىنچىلىقنىڭ شاھىتلىرى ناملىق كىتاب ئىستانبۇلدا نەشر قىلىندى. ئۇيغۇر مەجبۇرىي ئەمگىكىنىڭ ئالدىنى ئېلىش قانۇن لايىھەسىنىڭكى 21-ئىيۇلدىن باشلاپ ئامېرىكىدا رەسمىي ئىجرا قىلىنغانلىقى بىلدۈرۈلدى. قازاقىستاندا بۇ يىل 920 نەپەر ئۇيغۇر قىز-يىگىتى ئوتتۇرا مەكتەپنى ئۆز ئانا تىلىدا تاماملىغان بولدى. خىتاينىڭكى شىنجاڭ ساقچى ھۆججەتلىرىنىڭكى ئاشكارىلىنىشى مۇناسىۋىتى بىلەن ئىستانبۇلدا بىر كەڭ كۆلەملىك نامايىش ئۆتكۈزۈلدى. ياۋروپا پارلامېنتى خىتاينىڭ ئۇيغۇر رايونىدىكى جىنايەتلىرىنى ئېغىر ئىرقىي قىرغىنچىلىق خەۋپى دەپ ئېتىراپ قىلدى. 2022-يىلى، يەنى خەلقئارا دىنىي ئەركىنلىك ئالىي كېڭىشىدە خىتاينىڭكى چېگرا ھالقىپ قىلغان زۇلۇمى شەرھلەندى. بىزنىڭ ئۇيغۇرلارنىڭكى پەخرى، يەنى نۇرى تۈركەل ئەپەندىم ئامېرىكا خەلقئارا دىنىي ئەركىنلىك كومىتېتىنىڭ رەئىسلىكىگە سايلاندى. خىتاي ھۆكۈمىتى شەرقىي تۈركىستاندا كەڭ قامال سىياسىتىنى يولغا قويدى. شۇنداقلا ئۈرۈمچىدە ئوت ئاپىتى يۈز بېرىپ، 40تىن ئارتۇق، بىلدۈرۈلۈشىچە، ئۇيغۇر ھاياتىدىن ئايرىلدى. خىتاي مىقياسىدا بوش قەغەز ئىنقىلابى بارلىققا كەلدى. شى جىنپىڭ قايتىدىن ھاكىمىيەت بېشىغا كەلدى. مۇنداق بىر 2022-يىلدىكى ۋەزىيەتكە ياكى ئۆزگىرىشلەرگە قارايدىغان بولساق، ھەم ئەدلىيە ساھەسىدە، قانۇن ساھەسىدە، سىياسەت ساھەسىدە، ئىلمىي ساھەلەردە بىزگە مۇناسىۋەتلىك ئۆزگىرىشلەرنىڭ بارلىققا كەلگەنلىكىنى كۆرۈۋالالايمىز. مۇئەللىم، سىزچە 2022-يىلى شەرقىي تۈركىستان داۋاسى نۇقتىسىدىن قانداق بىر ئۆزگىرىش بارلىققا كەلدى؟ بەلكىم بۇنىڭ داۋانىڭ تەرەققىيات يۆنىلىشىگە قانداق تەسىر كۆرسىتىشى مۇمكىن؟ ياكى سىز 2022-يىلنى قانداق بىر خۇلاسىلايسىز داۋا نۇقتىسىدىن؟ يەنى داۋا ئۈچۈن 2022-يىلى نەتىجە ئېلىنغان بىر يىل ئەمدى. تەبىئىي، بۇ نەتىجىنى ئېلىش ئۈچۈن ئۇندىن ئەۋۋەلكى يىللار، يەنى 2020، 2021، بۇ يىللاردىكى تىرىشچانلىقلارنىڭ، ۋەزىيەتلەرنىڭكى ئۆزگەرگەنلىكىنىڭ ياراتقان بەزى نەتىجىلەر بار. بۇ نەتىجە ئەمدى مۇشۇ 2022-يىلدا كۆرۈنگەن بولدى. يەنە مۇنداق دېگەن ۋاقتىدا، خەلقئارا ۋەزىيەتنىڭكى ئۆزگىرىشى بىلەن شەرقىي تۈركىستان مەسىلىسى كۈن تەرتىپكە كەلگەن بولدى. دۇنيانىڭكى سىياسىي مەركەزگە يەرلەشكەن بولدى. نۇرغۇن دۆلەتلەر بۇ خىتاي بىلەن بولغان مۇناسىۋەتلەردە شەرقىي تۈركىستان مەسىلىسى ئالدى پىلانغا چىققانلىقىنى ۋە تالاش-تارتىش قىلىنغان بىر مەسىلە بولغانلىقىنى، ياۋروپا بىرلىكىگە قارشى خىتاينىڭ ئېلىنغان تەدبىرلەر بارتى. چۈنكى ياۋروپا شەرقىي تۈركىستان مەسىلىسىنى، ئۇيغۇر مەسىلىسىنى دەپ خىتاينى جازالاندۇرۇشقا تىرىشقان. شۇنداقلا ئامېرىكىمۇ شۇنداق قىلغانتى. يەنە 2022 ئەبەقى دېگەن ۋەزىيەتنىڭ ئۆزگىرىشى بىلەن داۋانىڭ خەلقئاراۋىلەشتۈرۈشتە ۋە داۋانىڭ مۇشۇ خەلقئارا سەھنىدە، خەلقئارا سىياسىي سەھنىدە مۇقىم ئولتۇرۇشى، يەنى يەرلىشىشنىڭكى بىر يىلى بولدى ئەمدى. ۋە نۇرغۇن ئۇيغۇرلارغىمۇ ئۈمىد بەرگەن بىر يىلمۇ بولدى. چۈنكى خىتاينى خەلقئارادا جىنايەت ئىشلىگەن بىر دۆلەت دەپ، بىر ھاكىمىيەت دەپ تونۇدى. ھەمدە ئۇيغۇرلارغا ئىرقىي قىرغىنچىلىقنى ئېلىپ باردى دېگەن مەھكىمە قارارى بىلەن نۇرغۇن دۆلەتلەردىمۇ مۇشۇ پارلامېنتتا بولسۇن، بۇلارمۇ تىلغا ئېلىنغان بولدى. ئەڭ ئاخىرىدا ماۋۇ ئۆتكەن يىلنىڭ ئاخىرى دەيلى، مۇشۇ تايۋاننىڭكى پارلامېنتوسىمۇ شەرقىي تۈركىستاندا ئېلىپ بارغان بۇ ئىرقىي قىرغىنچىلىققا قارشى بىر قارارنامە ئالدى. بۇ قارارنامە ھۆكۈمەت ئۇيغۇن بىر ئەھۋالغا قاراپ، خەلقئارا بىلەن بىرلىكتە ھەرىكەت قىلىپ، مۇشۇ ئۇيغۇرلارغا قارىتىلغان ئىرقىي قىرغىنچىلىققا قارشى خىتايغا مەلۇم بىر سەۋىيەدە جازا بېرىشقا تەكلىپ قىلىندى. يەنى مەجلىستىن ھۆكۈمەتكە. شۇنىڭغا ئوخشاش بۇ 2022-يىلى نىسبەتەن، يەنى بۇ 49دىن بېرى كۈتۈپ تۇرغان ياكى ئارزۇ قىلىنغان بىر سەۋىيەدە بولدى ئەمدى داۋانىڭكى ئەھۋالى. نەتىجىدە چەت ئەلدە داۋا ئېلىپ بېرىش ئۈچۈن چوقۇم خەلقئارا ۋەزىيەت ۋە خەلقئارا مۇناسىۋەتلەر بىلەن مۇناسىۋەتلىك بولىدۇ. شۇنىڭغا خەلقئارانىڭكى بۇ ۋەزىيەتلىرى ئۇيغۇرلارنىڭ مەنپەئەتىگە ئۇيغۇن تەرەققىي قىلغاچقا، ئۇيغۇرلارنىڭكى مۇشۇ داۋاسىغىمۇ خېلى جىق بىر پايدىسى بولدى دەپ دېسەك بولىدۇ. مۇئەللىم، مۇشۇ يەردە بىر سوئال سوراشقا توغرا كېلىدۇ. ھازىر سىز دېگەن ھېلىقى بىز كۈتۈۋاتقان بىر، ئارزۇ قىلغاندەك بىر نەتىجىنى كۆرۈۋاتىمىز 2022 يىلى دېدىڭىز. ئەلۋەتتە، بۇ خەلقئارا ۋەزىيەتتىكى ئۆزگىرىشتە، بىز شەرقىي تۈركىستانلىقلارنىڭكى تىرىشچانلىقىنىڭ سىرتىدا يۈز بەرگەن ئۆزگىرىشلەر، مۇنداق ئېيتقان ۋاقتىمىزدا. دەل مۇشۇ نۇقتىدىن قارايدىغان بولساق، بۇ ئەمەلىيەتتە بىز ئۈچۈن پۇرسەت ئەمەس. داۋاملىق خەلقئارا ۋەزىيەتتىكى بۇ ئۆزگىرىشلەر شەرقىي تۈركىستان ئۈچۈن چوڭ بىر پۇرسەت دەپ قىلىۋاتىسىز دەپ، دەل مۇشۇ نۇقتىدىن قارىغاندا ھەقىقەتەن پۇرسەتلەر تۇغۇلدى. ھەم پۇرسەتنى قانداق تۇتۇش مەسىلىسى بار. بىز ئىنساننىڭكى ياكى بىر مىللەتنىڭكى بىر قىزىقىدىغان بىر دائىرىسى بولىدۇ، شۇنداقلا كۆڭۈل بۆلىدىغان، شۇنداق قىلالايدىغان بىر دائىرىسى بولىدۇ. بىز قىزىقىدىغان ۋە كۆڭۈل بۆلىدىغان دائىرىگە قىزىقساقمۇ قىلىپ بولالمايمىز. ئەمما ئىمكانىيەتنىڭ دائىرىسىدە قىلىدىغان بەزى بىر ئىشلىرىمىز بار. قىلالايدىغان ئىشلىرىمىزچۇ. دەل مۇشۇ نۇقتىدىن قارىغان ۋاقتىدا بىز 2022-يىلى نېمە ئىشلارنى قىلالىدۇق ئىمكانىيەت دائىرىسىدە، نېمىلەرنى قىلالمىدۇق؟ بەلكىم 2023 قىلالمىغىنىمىزنى 2022-يىلى، بۇ 2023-يىلى قىلالامدۇق؟ توغرا، بۇ مەن يالغۇزلا مۇشۇ خەلقئارا ۋەزىيەتنىڭ ئۆزگىرىشى بىلەن بىرلىكتە داۋانىڭكى خەلقئارا سىياسىي مەركەزگە يەرلەشكەنلىكى جەھەتتە دەپ ئۆتتۈم. ئەمما مۇشۇ ۋەزىيەتنىڭ ئۆزگىرىشى بىلەن، مىسالغا، ئامېرىكىدا چىقارغان ئۇيغۇر ئىنسان ھەقلىرى قانۇنى بار. شەرقىي تۈركىستان تەشكىلاتلار بۇ قانۇندىن قانچىلىك تولۇق پايدىلاندى، ئۇنى بىلمەيمىز. ۋە تولۇق پايدىلانمىغانلىقى ئوتتۇرىدا، يەنى كۆرۈنۈۋاتىدۇ، قىلالمىغانلىقى. ئەسلىندە ئۇ قانۇنغا تايىنىپ تۇرۇپ، ئامېرىكىدا نۇرغۇن ئىشلارنى قىلغىلى بولاتتى. مىسالغا دەيلى، ئامېرىكىنىڭ تاشقى ئىشلار مىنىستىرلىقىدا بىر ئۇيغۇر ئىشخانىنى قۇردۇرۇش. بۇ ھېلىقى مۇئەسسەسەلەشكەن بىر ئىشخانا بولغاندىن كېيىن، ئۇنى ئاسانلا ئالدۇرۇۋەتمەيدۇ ئەمدى. ئالدۇرالايدۇ، ئەمما ئالدۇرمايدۇ. شۇنىڭ بىلەن ئامېرىكىنىڭ تاشقى ئىشلار مىنىستىرلىقىدا بىر ئۇيغۇر مەسىلىسىنى تەتقىق قىلىدىغان بىر ئورگان پەيدا بولىدۇ. مىسالغا دەيلى، يەنە بۇ قانۇنغا قارىغان چاغدا 6 ئايدا ياكى يىلدا بىر مۇشۇ كونگرې ئەزالىرىغا بىر مەخپىي دوكلات سۇنىدۇ. مەخپىي دوكلاتنىڭ بىر قىسمى ئوچۇق بولىدۇ ئەمدى. مىسالغا، ئاشۇ دوكلاتلار نېمە بولدى، بۇنى تەقىب قىلىدىغان ئادەم يوق ئەمدى. ھەمدە بۇ ئىنسان ھەقلىرى بىر قانۇنى بولغاندىن كېيىن، خەلقئارا ئىنسان ھەقلىرى بەياننامىسى بار، 48دە بايان قىلغان. ئۇنىڭدا نۇرغۇن ماددىلار بار پايدىلىق. يەنى بىر قانۇن چىققاندىن كېيىن، خەلقئارا مۇشۇ بەياننامىغا تايىنىپ تۇرۇپ، ئىككىسىنى بىرلەشتۈرۈپ، نۇرغۇن بىر ئۇيغۇرلارنىڭكى ئىنسان ھەقلىرىنى قوغدايدىغان بەزى پائالىيەتلەرنى، بەزى نېمىلەرنى، ئەبەقە دېگەندەك مۇشۇنداق مۇئەسسەسەلەرنى پەيدا قىلغىلى بولىدۇ. مىسالغا. بۇلار قىلىنمىدى. چۈنكى تەشكىلاتنىڭ سانى كۆپ، ئەمما تەشكىلاتلارنىڭكى بىر قىسمى تەشكىلات بىلەن تەشكىلات بىلەن شۇغۇللىنىۋاتىدۇ. يەنى مۇشۇنداق مۇھىم نەرسىدىن پايدىلىنىپ، ئۆزىنىڭ تەشكىلاتىنىڭكى قىلىۋاتقان چوڭ بىر ئىشقا ئايلاندۇرغىنى يوق. يەنى مىسالغا، بەزى تەشكىلاتلار ئەبەقە دېگەن ئىشلارنى قىلالايدۇ. مىسالغا دەيلى، مۇشۇ ئىنسان ھەقلىرى قانۇنى چىققاندىن كېيىن، ئەبەقە دېگەن بۇ 48دىكى ئىنسان ھەقلىرى بەياننامىغا باغلاپ تۇرۇپ، بىرلەشكەن دۆلەتلەر تەشكىلاتىدىن چىقارغان نۇرغۇن كېلىشىملەر ۋە بەياننامىلەرگىمۇ باغلىغىلى بولىدۇ ئۇنىچۇ. ئۇنىڭدىن كېيىن قالغان بەزى قانۇنلارنىمۇ ھەرىكەتكە سالغىلى بولىدۇ. بۇنى چوڭ تەشكىلاتلار قىلىش كېرەك دەيمىز، ئەمما كىچىك تەشكىلاتلارمۇ قىلالايدۇ. بۇلارنى قىلغان ئادەملەر يوق. يەنى بىر قانۇندىن يەنە بىر قانۇن ماددىسىگە باغلاش ۋە ئۇنى قانداق شەرقىي تۈركىستان داۋاسىنىڭ پايدىسىغا ئايلاندۇرۇشتا بۇنىڭدىمۇ نۇرغۇن نېمىلەر، چالىلىقلار بار، قىلغان ئەھۋال، قىلالمىغانلار، قىلالمىغان ئەھۋاللار بار. ماۋۇ ھازىرقى مەن دېگەن قىلالايدىغاننى قىلالمىغانلىق مەسىلىسى. مىسالغا، ئامېرىكىدا مۇشۇ يىلدىمۇ 6-ئايدا شەرقىي تۈركىستاندا ئىشلەپ چىقارغان مۇشۇ مەھسۇلاتلارغا قارشى ئامبارگو قىلىش، يەنى جازالاندۇرۇش، مالنى ئالماسلىق ۋە توختىتىش ئۇ مالنى ئېلىش ۋە ياكى باشقا شىركەتلەر ئايلاندۇرۇپ ئەكەلسىمۇ ئۇنىڭغا قارشى چىقىش دېگەندەك بىر تىجارەت بىلەن مۇناسىۋەتلىك بىر قانۇن ئەمدى. مىسالغا، بەزى شىركەتلەر خىتاي بىلەن تىجارەت قىلىۋاتىدۇ. ئۇلار ئەمدى خىتايغا ياخشى كۆرۈنۈش ئۈچۈن بەلكى بۇ قانۇندىن قېچىشقا تىرىشىدۇ. يەنى، مىسالغا، شەرقىي تۈركىستاندا ئىشلەپ چىقارغان پەمىدۇر دەيلى. بۇ پەمىدۇرنى شەرقىي تۈركىستاندىن چىقارغان ئەمەس دېگەن بىر كىنىشكىنى ئالسا خىتايدىن، ئۇنى ئاسان ساتالايدۇ. ئۇنى كىم تەكشۈرۈپ قىلىدۇ؟ مىسالغا ئەمدى. ئۇنىڭدىن كېيىن شەرقىي تۈركىستان بىلەن مۇناسىۋەتلىك نۇرغۇن خەلقئارا شىركەتلەر بار. بۇ شىركەتلەرنى تەقىب قىلىدىغان ئادەملەر لازىم. گەرچە بۇنىڭكى مەلۇمات جەھەتتە بەزى شىركەتلەر ساڭا مۇشۇ ئۇچۇر، مەلۇماتلارنى يىغىپ قىلىپ بەرسىمۇ، ئەمما بۇنىڭدىن پايدىلىنىپ، ئاشۇ خىتاي بىلەن يوشۇرۇن تىجارەت قىلىپ يۈرگەنلەرنى قانداق ئەرز قىلىش مەسىلىسى بار. لوندوندىكى بۇ نېمە، ئەنگلىيەدىكى تەشكىلاتلار بۇنى قىلىشقا تىرىشىۋاتىدۇ. دۇنيا ئۇيغۇر قۇرۇلتايىمۇ شىكايەت قىلىپ، ئەنگلىيەنىڭكى تاموژنا مىنىستىرلىقىنى شىكايەت قىلىپ، سوتقا بەرگەن بولدى. ئەمما بۇ يېتەرلىك ئەمەس. يەنى بۇ ھازىرقى مەن دېگەن بۇ قانۇن بىلەن ئوتتۇرىغا چىققان مەسىلىنى بىزنىڭكى تەشكىلاتلار ھەممىسى قىلالايدىغان ئىش ئەمەس. بۇ خىل ئىش قىيىن بولغاچقا تەشكىلاتلار قىلالمىغان ئىشلار. چۈنكى ئۇنداق چوڭ-چوڭ تەشكىلاتلارنى تەكشۈرۈش ئۇنداق ئاسان توختىمايدۇ. ئەگەردە قانۇن يولى بىلەن تەكشۈرۈش قىلىمەن دېسەمكى، بۇنىڭ يوللىرىمۇ بار. ئۇ ۋاقتىدا ئادۋوكات تۇتماق لازىم. ئادۋوكات تۇتقان ۋاقتىدا نۇرغۇن پۇل كېتىدۇ بۇنىڭغا. مىسالغا، ئۇلارنى سوتقا بەردىم. ئۇ شىركەتنىڭكىمۇ چوڭ-چوڭ ئادۋوكاتلىرى بولىدۇ. سېنىڭ ئادۋوكاتىڭنى يېڭىۋالغان بولسىچۇ، مىسالغا، سەن شىكايەت قىلدىڭ، ئەمما ئۇ شىكايەت ئەمەللەشمىدى، يەنى ئاخىرىدا نەتىجە ئالالمىدى. بەلكى ئۇ شىركەت ساڭا قارشى تۆھمەت قىلىندى دەپ ساڭا قارشىمۇ شىكايەت قىلالايدۇ ۋە سېنىمۇ سوتلىيالايدۇ. شۇنىڭغا بۇ ئىش قىيىن دېگىنىم مۇشۇ، يەنى. بۇنى ئەمدى نۇرغۇن ئۇيغۇر تەشكىلاتلار قىلالمايدۇ ئەمدى، چوڭ-چوڭ تەشكىلاتلار قىلمىسا. يەنىلا بۇ، مىسالغا دەيلى، ئەبەي مەن دېگەندەك، بەزى خەلقئارا قانۇنلاردىن ۋە خەلقئارا كېلىشىملەردە ئىمزالاشقان بەزى كېلىشىملەردىن پايدىلىنىش دېگەننى قىلالمايۋاتىدۇ. مىسالغا دەيلىكى، كىچىك بالىلارغا ئىشكەنجە قىلىش ۋە جىنسىيەتكە قارشى يامانلىق قىلىش دېگەن بىر كومىتېت بار. ئاياللارنىڭ ھەقلىرىنى قوغدايدىغان بىر كومىتېتلار بار، بىرلەشكەن دەۋلەتلەر تەشكىلاتى. ئۇنىڭدىن باشقا مۇشۇ ئومۇمىي جەھەتتە ئىشكەنجە قىلىشقا قارشى تەدبىر ئېلىش كومىتېتىمۇ بار. ئۆلۈمگە قارشى كومىتېتىمۇ بار. مۇشۇنداق نۇرغۇن كومىتېتلارغا شەرقىي تۈركىستان تەشكىلاتلار، ئەبەي سىز دەپ ئۆتتىڭىز، نۇرغۇن مۇشۇ پولىس، نېمە، ساقچى، نېمە ھۆججەتى دەيمىز، شەرقىي تۈركىستان چىققان، ئېلىپ چىققان ھۆججەت دەيمىز. بۇنىڭدىن كېيىن بىرلەشكەن دەۋلەتلەر تەشكىلاتى بولسۇن، ئىنسان ھەقلىرى تەشكىلاتىنىڭ چىقارغان دوكلاتلىرى بولسۇن، مۇشۇنىڭغا تايىنىپ تۇرۇپ، ئەبەقى مەن دېگەن كومىتېتلارغا مۇراجىئەت قىلىپ، يەنە ئاشۇ كومىتېتلاردىنمۇ بىر جازالاندۇرۇشتا قىيىن بولسىمۇ، بىر تەنقىدىي بىر قارارنامىنى چىقارغىلى بولاتتى. مىسالغا، نۇرغۇن شەرقىي تۈركىستان تەشكىلاتلار بار، بۇنىڭغا مۇراجىئەت قىلمىدى، مىسالغا، ئەمدى. مىسالغا، مۇشۇ 8-ئاينىڭ ئاخىرقى كۈنىدە بىرلەشكەن دەۋلەتلەر تەشكىلاتى ئالىي كومىسسارى بولغان مۇشۇ باچېلېت خانىم بار، بىلىسىلەر. ئۇ بىر چىقارماقچى بولغان دوكلاتنى ئەڭ ئاخىرقى كۈندە، يەنى شەرقىي تۈركىستان بىلەن ئۇيغۇر بىلەن مۇناسىۋەتلىك دوكلاتنى ئەڭ ئاخىرقى كۈنى چىقاردى. ئەمما ئۇندىن بىر ھەپتە ئەۋۋەل يەنە مۇشۇ ئىنسان ھەقلىرى ئالىي كومىسسارلىقىنىڭ مۇتەخەسسىسى، ئىنسان ھەقلىرى مۇتەخەسسىسى بىر ژاپونلۇق، ئۇنىڭمۇ چىقارغان بىر دوكلات بار. يەنى ئۇنىڭ دوكلاتىدا، ئۇنىمۇ توردا ئېلان قىلدى. ئۇ دوكلاتتا شەرقىي تۈركىستاندا زامانىۋى قۇللۇق سىستېما مەۋجۇت دېگەن خۇلاسە چىقاردى. ئۇنداقتا بىرلەشكەن دەۋلەتلەر تەشكىلاتىنىڭ مۇشۇ قۇللۇق سىستېمىگە قارشى كومىتېتلارمۇ بار. بۇ يەرلەرگە مۇراجىئەت قىلغىلى بولىدۇ. يەنى شەرقىي تۈركىستاندا قۇللۇق سىستېما بار، مۇشۇ بىرلەشكەن دەۋلەتلەر ئارىلاشمىسا بولمايدۇ دەپ. چۈنكى قۇللۇق سىستېما دۇنيادا مەنئى قىلىنغان بىر سىستېما. ھەتتا زامانىۋى، مودېرن مۇشۇ قۇللۇق سىستېمىگە قارشى بەزى دەۋلەتلەر بۇنىڭ خەلقئارا قانۇن ئەمەس، بەزى دەۋلەتلەرنىڭ ئىچكى قانۇنلىرى بار. مىسالغا، ئەنگلىيە. ئەنگلىيەمۇ ئۆز ئىچىدە، يەنى دەۋلەتنىڭ ئىچىدە زامانىۋى بۇ قۇللۇق سىستېمىگە قارشى بىر قانۇنىمۇ بار. مىسالغا، مۇشۇنداق قانۇنلارغىمۇ مۇراجىئەت قىلغىلى بولىدۇ. مۇراجىئەت قىلغاندىن كېيىن داۋانى تېخىمۇ كەڭ كۆلەمدە ئېلىپ بارغىلى بولىدۇ. مالۇم، سىز دېگەندەك بۇ ھېلىقى، سىزنىڭمۇ ئىستراتېگىيەلىك پىلانىڭىزدا داۋانىڭ ئىككىنچى باسقۇچىدا بىزنىڭكى ھەق ھوقۇقلىرىمىزنى قانۇن ئارقىلىق قوغدايمىز دېگەننى بەك كۈچەپ تەشۋىق قىلغانتىڭىز، ھەتتا بۇنىڭكى ئىلمىي ئاساسلىرىنى خېلى ئوبدان يورۇتۇپ بەرگەنتىڭىز. 2022-يىل، ئەلۋەتتە، بىزنىڭكى شەرقىي تۈركىستان ئۇيغۇرلارغا مۇناسىۋەتلىك، بولۇپمۇ بۇ قانۇن ساھەسىدە ھەر قايسى دۆلەتنىڭ قانۇنى، شۇنداقلا خەلقئارا قانۇننىڭ بەزى ماددىلىرىدا بىزگە مۇناسىۋەتلىك ياخشى بىر ئۆزگىرىش بولغانلىقىنى ھازىر گېپىڭىزدىن، شۇنداقلا خەۋەرلەردىن كۆرۈۋالغىلى بولىدۇ. ئەمدى بىزنىڭ تەشكىلاتلار دەيلى، ئىمكانىيەتنى قولدىن كېلىشىچە بۇ ئىشلاردىن، بۇ قانۇنلاردىن پايدىلىنىپ، بىزنىڭ ھەق ھوقۇقلىرىمىزنى قوغداشنىڭ كويىغا كىرگەن بولسىمۇ، لېكىن يەنە ھەر خىل سەۋەبلەر تۈپەيلىدىن يېتەرلىك ئاجىز قېلىپ قالغانلىقىنىمۇ كۆرۈۋاتىمىز. دەيلى، ئەلۋەتتە، بۇ جەرياندا ئۆزىنى بىر ئىسلاھ قىلىش ئارقىلىق قىلسا، بۇ ئىشلارنى ئوڭشاپ كېتىدىغانلىقىغا مەن ئىشىنىمەن. كى ئاشۇنداق ئويلاۋاتقانلار ياكى شۇ پىلانلىرىنى ئەمەلىيەتكە تەتبىق قىلىشقا ھەرىكەت قىلىۋاتقان تەشكىلاتلار بار دەپمۇ ئويلايمەن. ئەگەر، ئەمدى ئىشنىڭ بىز ئىستراتېگىيە داۋاملىق دەيسىز، يامان ئېھتىماللىقنى ئويلىمىساق بولمايدۇ دەپچۇ. بۇ پۇرسەتنى ئەگەر قاچۇرۇپ قويساقچۇ، نېمىلەرنى قولدىن بېرىمىز؟ ئەبەي دېدىم، بۇ ۋەزىيەت، يەنى خەلقئارا ۋەزىيەتنىڭ ئۆزگىرىشى بىلەن بىزگە نۇرغۇن پايدىلىق نەتىجە ياراتتى دەپ. ۋەزىيەت دېگەن نەرسە بۈگۈن بار، ئەتە يوق دېگەن گەپ. ئۇ ۋەزىيەت دېگەن مۇقىم بولمايدۇ. ھېلىمۇ 2018نىڭ 8-ئايدىن بۈگۈنگىچە ئۇيغۇر مەسىلىسى ھەپ كۈن تەرتىپلەردە بولدى. كۈن تەرتىپى بولغاچقا بەزى دەۋلەتلەردە قانۇن چىقىدۇ. مىسالغا دەيلى، بۇنداق كۈن تەرتىپى يوق، خەلقئارادىمۇ بۇنداق ئۇيغۇر مەسىلىمۇ يوق. جىمجىت بۇرۇنقى يىللارغا ئوخشاشچۇ. بىر كانادادان، لىتۋانىيادان، بىر تايۋاندان، بىر فرانسىيادان بۇنداق بىر قارارنامە چىقامدۇ، نېمە، كونگرېدىن، مەجلىستە، ئاۋام پالاتاسىدا؟ چىقىش تەس. مىسالغا، ئامېرىكىدا ھەر ئىككى مەجلىستە ئۇيغۇر ئىنسان ھەقلىرىنى دەپسەندە قىلىشىغا قارشى چىقارغان قانۇن ئاسان چىقمايدۇ بۇ يەردە. نەچچە يۈز بۇ كونگرې ئەزالىرى ئىمزا قىلامدۇ ئۇنىڭغا؟ ئاشۇ ۋەزىيەت بولغاچقا. تەبىئىي، ۋەزىيەت دېگەن ۋاقتىدا ئۇمۇ مۇرەككەپ بىر مەسىلە، يەنى ئوڭاي بىر مەسىلە ئەمەس. بۇ ئىشنىڭ ئىچىدە خىتاينىڭكى ھېلىقى زوراۋانلىق نېمىسىمۇ بار، پوزىتسىيەسىمۇ بار. تاشقى سىياسەتتە، دىپلوماسىيە بولسۇن، ھەممىسىدە مەسىلىلەر بار. شۇ بولۇپ بەردى. ئەمما بۇ ۋىرۇس كېسەلنىڭكى، ماۋۇ كوۋىدنىڭكى كېسەلنىڭ ياراتقان نەتىجىلىرى، يەنى مەنپىي نەتىجىلىرى، بولۇپمۇ ئىقتىساد، تىجارىي، بۇ نېمە، تېخنولوگىيە ئىشلەپچىقىرىش جەھەتتە بۇ ئىشلەپچىقىرىش زەنجىرى ۋە تەمىنلەش زەنجىرىنى ئۈزۈلۈپ سۇنغانلىقىنى كۆرۈۋاتىمىز. ھەمدە بۇ ئىقتىسادنىڭكى ناچارلىشىشى بىلەن دۇنيادا نۇرغۇن مال باھاسىنىڭ ئۆسۈپ كېتىشى ۋە كەمبەغەللەر تېخىمۇ كەمبەغەللەشكەن بىر ئەھۋال بار. ئوتتۇرا سىنىپلار ئېرىۋاتقان بىر ئەھۋاللار بار. دەۋلەتلەر ئىقتىسادىنى تۈزىتىش ئۈچۈن قىينىلىۋاتىدۇ. بۇ مەسىلە، ھازىر مەن دېگەن مەسىلە، ئەمدى بۇنىڭدىن كېيىن دۇنيانىڭ كۈن تەرتىپىدە جىق يەر ئالىدۇ ئەمدى. ئۇنىڭدىن باشقا مۇشۇ ئۇكرائىنا ئۇرۇشىمۇ ياراتقان مەنپىي ئەھۋاللار بار. چۈنكى بۇ ئۇرۇش يالغۇزلا رۇسىيە ئۇكرائىنانىڭ ئارىسىدىكى ئۇرۇش ئەمەس. بۇ خۇددى ئىككىگە جەپھەلەشكەن بىر ئۇرۇش. مىسالغا، ئىران دەيمىز، ماۋۇ نېمە، خىتاي دەيمىز، رۇس دەيمىز، بۇلار بىر قوشۇن. ئۇنىڭدىن كېيىن ياۋروپا، ئامېرىكا ۋە ئۇكرائىنا، بۇلار بىر قوشۇن. يەنى بۇ نۇرغۇن دەۋلەتلەر ئارىلاشقان، ئەمما رايون خاراكتېرلىك بىر جەڭ بۇ. يەنى دۇنيا خاراكتېرلىك بىر جەڭ ئەمەس. ئەمما نۇرغۇن دەۋلەت ئارىلاشتى. شۇنىڭغا بۇ مەسىلىمۇ ئاشۇ نېمىنى، كۈن تەرتىپىنى ئالىدۇ. كى، بۇ دەرھال تۈگىمەيدىغان بىر جەڭدەك كۆرۈنۈۋاتىدۇ. ئۇنىڭدىن باشقا، ئەبەي مەن دېدىم، بۇ ئىشلەپچىقىرىش زەنجىرى ۋە تەمىنلەش زەنجىرىنىڭكى ھېلىقى سۇنۇپ تۈگىشى، يەنى بۇ كۆپرەك شۇ خىتاي بىلەن مۇناسىۋەتلىك ئەمدى. خىتايغا قارشى ئېلىنغان نۇرغۇن تەدبىرلەر ۋە ئامبارگولار بۇ زەنجىرنى بىر قىسمىنى بۇزىدۇ. بۇزغاندىكىن بۇنى يېڭىدىن ياساشقا توغرا كېلىدۇ. مىسالغا دەيلى، بۇ رۇسىيەنىڭكى ئېنېرگىيىسىنى مۇشۇ ياۋروپاغا بېرىۋاتاتتى. مىسالغا، تەبىئىي گازنىڭ 40%ىنى ياۋروپاغا ساتاتتى. ھازىر ياۋروپا ئۇنىڭغا قارشى ئامبارگو قىلدى. رۇسىيەمۇ ياۋروپاغا قارشى مۇشۇ ئېنېرگىيە جەھەتتە ئامبارگو قىلدى. ئەمدى بۇ ياۋروپالىقلار ئەمدى ئېنېرگىيەنى باشقا يەردىن تېپىشقا تىرىشىدۇ. باشقا يەردىن ۋاقتىنچە، مىسالغا ۋاقتىنچە دەيلى، بىر نەچچە ئايلىق مەسىلە بولسا مەيلى. ئەمما بۇ جەڭ ئەگەردە بىر قانچە يىل داۋام قىلىپ كەتسە، ھازىردىن باشلاپ يېڭى بىر تەمىنلەش زەنجىرىنى قۇرۇپ چىقىش لازىم. مىسالغا، ئامېرىكانىڭكى ئېنېرگىيىسى سەئۇدى ئەرەبىستاندىمۇ كۆپ. بۇنىڭدىن كېيىن ئامېرىكا ئەمدى شۇ ئېنېرگىيىسىنى ياۋروپا، غەرب دەۋلەت باشقىلىرىغا سېتىشقا تىرىشىدۇ. ئەمما بۇرۇن تەمىنلەش زەنجىرى يوق. ئەمدى بۇ زەنجىرنىمۇ ئامېرىكا شەكىللەندۈردى. ئامېرىكا ئەگەردە بۇنى شەكىللەندۈرسە، ياۋروپالىقلار يەنە ئوتتۇرا شەرق ۋە باشقا يەردىن ئېنېرگىيە ئالسا، ئەمدى رۇسىيەگە قاتتىق زىيان بولىدۇ. رۇسىيەنىڭ ئېنېرگىيىسىنى ھىندىستان بىلەن خىتايغا سېتىش بىلەنلا باي بولغىلى بولمايدۇ. مىسال، ھازىر مەن دېگەن بۇ مەسىلىلەر كۈن تەرتىپتە بولىدۇ. بۇلار ھەممىسى بېرىپ مۇشۇ نېمە، تۇرمۇشقا زىيان بېرىدۇ. ئىنسانلار بۇ تۇرمۇشتا قىينالغان ۋاقتىدا، ئۇ ۋاقتىدا دېموكراتىيە دەۋلەتلەردە بولسا نامايىشلار، ھۆكۈمەتكە قارشى بۇ ئىنكاسلار، بۇ نېمە، نارازىلىقلار، بەزىلىرى ئەشىرى ھەرىكەتلەرنىمۇ قىلىشى مۇمكىن. بۇنداق ۋەقەلەر كۆپ كۆرۈنىدىغاندەك تۇرىدۇ. ئۇنىڭدىن كېيىن بۇ مەبلەغ سالغۇچىلارمۇ بۇنداق بىر ئەھۋالدا، يەنى مۇقىم بولمىغان بىر ئەھۋالدا مەبلەغمۇ سالمايمەن دېگەندىن كېيىن، ياكى ئاز سالىمەن دېگەندىن كېيىن، بۇ ئىقتىساد تەرەققىياتىغىمۇ بەك نېمە، پايدىسى بولمايدۇ. بۇنىڭدىن كېيىن بۇ ئىقتىساد ناچارلاشقاندىن كېيىن نۇرغۇن ئادەم يانچۇقىغا سېلىۋالغان پۇلنى، بانكىدا ساقلاپ قويغان پۇلنى ئالدىراپ خەجلىمەيدۇ. چۈنكى بۇنىڭدىمۇ ناچار ئەھۋاللار بولۇپ قالسا خەجلەيمىز دەپ. ياكى ناۋادا يامان بىر ئىش بولۇپ قالسا ئىشلىتىمىز دەپ. ئۇ پۇلنى خەجلىمىگەندىن كېيىن بازاردا ھېلىقى ئىسسىق پۇل ئايلانمايدۇ. ئىسسىق پۇل مۇنداق چاقىدەك پىقىرىمىغاندىن كېيىن ئىقتىسادمۇ جانلانالمايدۇ. شۇنىڭ بىلەن بۇ مۇشۇ ھېلىقى مۇرەككەپ بىر ئەھۋال 2023تە ياشايدۇ ئەمدى، ھازىردىن باشلىدى ئەسلىدە. بۇنداق بىر پەيتتە شەرقىي تۈركىستان مەسىلىسى ۋە ئۇيغۇر مەسىلىسى خەلقئارانىڭكى كۈن تەرتىپتە يەر ئېلىش بىراز قىيىن ئەمدى. مانا ھازىردىنلا باشلىدى. شەرقىي تۈركىستان ئۇيغۇر مەسىلىسى، مىسالغا، خەلقئارانىڭكى مۇھىم بولغان بۇ ئاخباراتلار، مەتبۇئاتلاردا، مېدىيالاردا بەك چىقمايدىغان بولدى ھازىر. ئارىلاپ-ئارىلاپ چىقسىمۇ، بۇرۇنقى ۋەقەنى تىلغا ئېلىپ تۇرۇپ ياكى ئامېرىكىنىڭ چىقارغان قانۇنلارنى تىلغا ئېلىپ تۇرۇپ دېگەن نېمىلەردە سۆزلەر. يەنى ئۇيغۇر مەسىلىسىنى ئاساس قىلغان ئەمەس. ئەكسىچە، خىتاي شەرقىي تۈركىستاندا بۇنداق بىر مەسىلە يوق، ئۇيغۇرلار بۇنداق قىيىن ئەھۋالغا چۈشمىگەن، ئۇيغۇرلار دېگەن مانداق ياشاۋاتىدۇ، ئانداق ئېسىل تۇرمۇشنىڭ ئىچىدە دەپ، بۇلار ئاناندىن كېيىن ھازىر باشلاۋاتىدۇ، ھېلىقى مېدىيادا يېزىشقا باشلاۋاتىدۇ. يەنى ئەكسى بىر ھۇجۇمغا باشلاۋاتىدۇ. سەن ئوتتۇرىلىقتا بىر بوشلۇق بولسا، خىتاي ئاشۇ بوشلۇققا كىرىدۇ. خەلقئارادا بۇ ئۇيغۇر مەسىلىسى دۇنيانىڭكى سىياسىي مەركىزىدە يەر ئالغاچقا، خىتاي مىڭ ھۇجۇم قىلسىمۇ، خىتاي يالغان گەپ قىلىۋاتىدۇ. خىتاي نېمە، مۇشۇ خەلقئارانىڭكى كۈن تەرتىپىنى ئالماشتۇرۇش ئۈچۈن ئويۇن ئويناۋاتىدۇ دەپ كۆرىدۇ ئەمدى. ئەمما بۇنىڭدىن كېيىن خەلقئارا مەركەزدە ئۇيغۇر مەسىلىسى مەركەزدە بولالمىسا، مۇھىم بىر ئورنىنى ئالالمىغان بولسا، بىر بوشلۇق بولىدۇ. خىتاي ئانىڭدىن كېيىن بۇ يەردە پايدا ئېلىپ كېتىدۇ. شۇنىڭغا 2023 يىلى ئۇيغۇرلار ئۈچۈن قىيىن ۋە مۇرەككەپ بىر يىل. شۇنىڭغا بۇ نۇرغۇن بىر ئىشلار، پىلانلار ھازىردىن باشلاپلا باشلىنىشى لازىم. سىز دېگەندەك، مۇئەللىم، بۇ كۈن تەرتىپتىكى بىزنىڭ ئەڭ قىزىق نۇقتا بولۇشىدىن چۈشۈپ قېلىپ، پەقەت كۈن تەرتىپتىكى مەسىلىلەرنىڭ بىرسىگە ئاشۇ سەۋىيەگە چۈشۈپ قالغانلىقىنى دەپ ئۆتكەن بولدىڭىز. ئەمدى بىز بۇ خەلقئارادىن نەزىرىمىزنى شەرقىي تۈركىستانغا ئاغدۇرساق، بۇ دەپ كېلىۋاتىمىز، خىتاي شەرقىي تۈركىستان بېسىۋالغاندىن باشلاپ، ئۇ يەردە قاراڭغۇلۇق باشلاندى دېسەك بولىدۇ. يەنى زۇلۇم دېگەن گەپ قاراڭغۇلۇق بىزگە نىسبەتەن. ھەر خىتاي باشلىقلار ئۆزگەردى، ئەمەلدارلار ئۆزگەردى. بىز ئويلاپ قالدۇق ئەمدى. بىر سىياسەت ئۆزگىرىدىغان بولدى، بىر ئەركىن نەپەس ئالىدىغان بولدى دېگەن بىر ئازراق بىر ئارزۇ بىلەن ياشاپ كەلگەن بولدۇقكى، ئويلاۋاتقانلار بولۇشى مۇمكىن. ئەمما سىز داۋاملىق تەكىتلەيسىز، ئىشغالىيەتنىڭ ئۆزى بىر زۇلۇم. ئىشغال قىلىنىپ بولغاندىن كېيىن ئۇ يەردە قىلىنغان ھەر قانداق سىياسەت ئۇ يەردىكى يەرلىكلەرنىڭكى مەنپەئەتى ئۈچۈن ئەمەس، ئىشغال قىلغۇچىنىڭكى مەنپەئەتى ئۈچۈن بولىدۇ دېگەننى ھەم خىتاينىڭكى سىياسىي مەدەنىيەت نۇقتىسىدىن ھەمدە شۇنداقلا نۆۋەتتە يۈرگۈزۈپ قېلىۋاتقان سىياسەت نۇقتىسىدىن چۈشەندۈرۈپ بەردىڭىز. دەل مۇشۇ نۇقتىدىن قارىساق، ئەمدى 2022-يىلىدىكى بۇ قامال سىياسىتى خىتاينىڭ باشقا ئۆلكىلەرگە قارىغاندا شەرقىي تۈركىستاندا كەڭ كۆلەملىك بولدى ۋە زىيىنى ۋە ئېلىپ كەلگەن پاجىئەلەر تېخىمۇ ئېغىر بولدى دېسەك بولىدۇ. ئەمدى 2023-يىلى بۇ ئۆزگىرەمدۇ، ئۆزگەرمەمدۇ، بۇ باشقا بىر مەسىلە. چۈنكى بىر ئۆزگىرىش دېگەن ئانداق ۋاقىت نۇقتىسىدىن ئۇزۇن مۇددەتلىك ئۆزگىرىش بولىدۇ، قىسقا مۇددەتلىك ئۆزگىرىش بولىدۇ. تەسىر قىلىش نۇقتىسىدىن بولسا چوڭقۇرراق تەسىر قىلىدۇ ياكى نورمالراق تەسىر قىلىدۇ. ياراتقان نەتىجە نۇقتىسىدىنمۇ پەرق قىلىدۇ. لېكىن بۇ زۇلۇمنىڭكى ماھىيىتى ياكى قانچىلىك ئۆزگىرىش ئېلىپ كەلدى دېسەك، يەنىلا بىزنىڭ مەنپەئەتىمىزگە بولمايدىغانلىقى بۇ ئېنىق. يەنە بۇرۇنمۇ سىز دەپ ئۆتكەندە، شۇنداق بولسىمۇ بىر تەكرار بولۇپ قېلىش نۇقتىسىدىن دەۋاتىمەن. 2023-يىلى خىتاينىڭكى شەرقىي تۈركىستان سىياسىتى ماھىيەت جەھەتتىن ئۆزگەرمىسىمۇ، بىر شەكىل ياكى تاكتىكا جەھەتتىن ئۆزگىرەمدۇ؟ شەكىل جەھەتتە بىراز ئۆزگىرىش مۇمكىن. چۈنكى بۇ ما شىڭرۇي يېڭى كەلگەن چاغدىمۇ دېگەن، شەرقىي تۈركىستاندا ھېلىقى سۈپەتلىك ئىقتىسادىي تەرەققىياتنى بەرپا قىلىمىز دېدى. كېيىنكى ۋاقىتلاردىمۇ يەنە بۇ ئىقتىسادىي تەرەققىياتنى ئۈرۈمچى ھۆكۈمىتىمۇ جىق سۆزلەپ كەلدى. ھازىرمۇ شۇنى دەۋاتىدۇ. شۇنىڭغا قارىغان چاغدا بۇ شى جىنپىڭنىڭ ۋاقتىدا يالغۇزلا شەرقىي تۈركىستاننىڭ مۇقىملىق ۋە خەۋپسىزلىكىنى جاكارلىغاندەك ئەمەس، بۇنىڭ يېنىدا ئىقتىسادىي تەرەققىياتنىمۇ قوشقان گەپ بولىدۇ ئەمدى. شۇنىڭغا قارىغان چاغدا ئەمدى ئىقتىسادنى تەرەققىي قىلدۇرۇش ئۈچۈن شەرقىي تۈركىستاندىكى بۇ مۇقىملىقنى بەك ئەشەددىي بىر شەكىلدە بىر سەۋىيەگە كۆتۈرۈۋالسا بولمايدۇ. بەك كەڭ دائىرىگە ئېچىۋەتسىمۇ بولمايدۇ. شۇنىڭ شەكىل جەھەتتە بىر ئازراق بىر يۇمشىشىش مۇمكىن. ئەمما خىتايدا ھازىر بۇ كېسەل، يۇقۇملۇق كېسەل بەك ئەدەپ كېتىپ بارىدۇ. نۇرغۇن ئادەملەر كېسەلگە يۇقۇلغان گەپ. نۇرغۇن ئادەملەر ئۆلگەندەك، نۇرغۇن ئادەملەر ساقىيىۋاتىدۇ بۇ كېسەلدىن. شۇنىڭغا بۇمۇ خىتاينىڭكى 2023-يىلىنىڭكى مۇھىم بىر مەسىلە بولىدۇ. يەنى بۇنداق بىر كېسەلنىڭ بېسىمىنىڭ ئاستىدا بەلكى شەرقىي تۈركىستاندا ئۇنداق قاتتىق سىياسەتنى ھېلىقى بەكلا كۆپتۈرۈپ، يوغىنىتىپ، ئۇ قاتتىق سىياسەتنى ئېلىپ بارمايدۇ دەپ ئويلايمەن. يەنى كۆرۈنۈش جەھەتتە بىر يۇمشىشىشنىڭكى ئېھتىمالىمۇ بار. بەلكى بۇ شەرقىي تۈركىستاندا بەزى، ھەممىسىگە ئەمەس، بەزى ئىنسانلارغا بۇ چەت ئەلگە چىقىش دەيمىز، بىر شەھەردىن بىر شەھەرگە بېرىشنىڭكى ئوڭايلىقنى، قولايلىقنى يارىتىپ بېرىشنىڭكىمۇ ئېھتىمالى بار. ۋە بۇ ئۇيغۇر خەلقىنىڭ ئېسىل ياشاۋاتقان جەھەتتىكى تەشۋىقاتنىمۇ كۈچلەندۈرىدۇ دەپ ئويلايمەن. بۇ ھەم شەرقىي تۈركىستاننىڭ ئىچىدە، ھەم بۇ دۇنيادا بۇ تەشۋىقاتنى ئېلىپ بارىدۇ دەپ ئويلايمەن. پەقەت 2023نى خىتاي ئەگەردە مۇشۇ يۇقۇملۇق كېسەل مەسىلىسىنى پارتلاپ كېتىشنىڭ ئالدىنى ئېلىپ تۇرۇپ، كونترول ئاستىدا مۇشۇ بىر يىلنى ئۆتكۈزۈۋالسا، ما كېسەل، يۇقۇملۇق كېسەل. نۇرغۇن دۆلەتلەر ئاشۇنداق بولدىغۇ، بىر ئىككى يىل ئاشۇنداق بولدى. ئاشۇنداق ئۆتكۈزۈۋالسا، خىتاي بۇنىڭدىن كېيىن بىراز راھەتلىنىدۇ. ئىككىنچىسى، خىتاينىڭكى ئىقتىسادىمۇ ياخشى ئەمەس. ئەگەردە ئىقتىسادىنىمۇ تۈزىتىۋالسا، كى تۈزىتىش ئۈچۈن تاشقى سىياسىتىنى بىراز يۇمشىتىش لازىم. يەنى زوراۋانلىق، لۈكچەكلىك مۇنداق سىياسەتنى ئېلىپ بارسا، دۇنيا ئۇنى قوبۇل قىلمايدىغانلىقىنى خىتاي كېيىنكى مۇشۇ 3-4 يىلنىڭ ئىچىدە كۆردى. شۇنىڭغا خىتاينىڭكى مۇشۇ شى جىنپىڭ مەركەزلىك ھاكىمىيەت بەلكى مۇشۇ دۇنيا بىلەن ئۇرۇشۇپ سوقۇشۇپ يۈرمەيلى، بىراز ئەھۋاللارنى يۇمشىتىپ قىلايلى دېسە، ئىقتىسادىغىمۇ پايدىسى بولىدۇ، تەرەققىياتقا. ھەمدە بۇ تاشقى دۈشمانلار بىلەن دۈشمانلىشىپ، ئۇيغۇر مەسىلىسىنى ھېلىقى ئەۋجىلەشتۈرمەسلىكتىنمۇ بىر پايدىسى بولىدۇ. يەنى غەرب بىلەن ياخشى چىقىشىۋالسا، مىسالغا ئەمدى ياۋروپا بىلەن بولغان بىر قارشىلىقلىق مەبلەغ سېلىش كېلىشىمى بار. ئۇنى ئۇيغۇر مەسىلىسىدىن تۈپەيلى ياۋروپا بىرلىكى ئۇنى ئاسقىغا ئالدى. يەنى بىر توڭلىتىپ قويدى ئۇنى. خىتاي ھازىر ئاشۇنى تەلەپ قىلىۋاتىدۇ. بىر توڭلاتقۇدىن چىقارسۇن دەپ. ئەگەردە مۇناسىۋەت يۇمشىسا، ئۇنى چىقارغىلى بولىدۇ. چىقارغاندىن كېيىن ئىككى تەرەپ مەنپەئەتنى ھېلىقى بىر-بىرسىگە قاماق ئۇرغاندەك، بىر-بىرسىنى باغلايدۇ ئەمدى. ئۇ باغلىغان ۋاقتىدا ئۇيغۇر مەسىلىسى ئەمدى ئاستا-ئاستا بۇرۇنقىدەك ھېلىقى ياۋروپا بىرلىكىنىڭ مەركىزىنىڭ مەسىلىسى بولمايدۇ. شۇنىڭغا خىتاي مۇشۇنداق بىر سىياسەتنى ئېلىپ بېرىشى مۇمكىن. شەرقىي تۈركىستانلىقلار ئۈچۈنمۇ بىر گېپىمنىمۇ دەۋالاي. يەنى ھازىر يېڭى بىر ۋەزىيەتكە كىرىۋاتىمىز، يېڭى بىر ۋەزىيەت بولۇۋاتىدۇ. يېڭى ۋەزىيەتكە قارشى كونا ئۇسلۇب ئىشقا يارىمايدۇ. يېڭى ۋەزىيەتكە قارشى يېڭى سىياسەت. ھەر قانداق مەنپىي ياكى مۇسبەت تەرەققىياتلارغا قارشى ھەر دائىم شەرقىي تۈركىستان تەشكىلاتلار ھېلىقى پىلانلىرىنى تەييار قىلىش لازىم، بەزى ئۇسلۇبلارنى يېڭىلاش لازىم. كونا نەرسە ئەگەر ئىشقا يارىغان بولسا، بۇ كەمگىچە شەرقىي تۈركىستان ئازاد بولۇپ كېتەتتى. يەنى دېمەككى، يېڭىلاش لازىم. يەنى 2023تە پۈتۈن پۈتۈن تەشكىلاتلار ئۆزىنى يېڭىلاش لازىم. يەنى پۈتۈن نىشاننى خىتايغا قارىتىپ، شەرقىي تۈركىستاننى قۇتقۇزۇشقا تىرىشماق لازىم. تەشكىلاتلار بىر-بىرسى بىلەن ئۇرۇشۇپ ياكى شەخسىيلەر بىر-بىرسى بىلەن ئۇرۇش-جېدەل قىلىشنىڭكى ھېچبىر پايدىسى بولمىغانلىقىنى ما كېيىنكى 1-2 يىلنىڭ ئىچىدە كۆردۇق. ئەنە، چۈنكى نەتىجە بىر نەرسە يوق، يەنى. مىڭ تالاشساڭ. شۇنىڭغا ھەر بىرلىكتە مۇشۇ داۋاغا يۆنىلىش ۋە يېڭى سىياسەت، يېڭى ئۇسلۇبنى ئىزدەشتە ھەمكارلىق قىلىش لازىم دەپ ئويلايمەن. 2023تە. مانا گېپىڭىزدە ھېلىقى يېڭى ۋەزىيەتتە ئوقۇتۇش ھەققىدە خېلى تەپسىلىي توختالدىڭىز. ئەمما شۇنداق بولسىمۇ ھېلىقى بىر ھېلىقى يەكۈن ياكى خۇلاسە سۈپىتىدە ئىككى جۈملە بىلەن مۇشۇ يېڭى ۋەزىيەتنى بىر سۈپەت تەسۋىرلەپ بەرگەن بولسىڭىز. يەنى بۇ ۋەزىيەت تەرەققىي قىلغاندىن كېيىن يېڭى نەرسىلەرنى ئىشلىتىسىلەر. مىسالغا دەيلى، بۇرۇن كومباين ئوتتۇرىدا يوق، تىراكتورمۇ يوق. ئۇ ۋاقتىدا ئېتىزدا ئىنسانلار ئىشلەيدۇ، كالىلارنى، ئېشەكلەرنى ئىشلىتىدۇ. كېيىن ۋەزىيەت ئۆزگەردى. ماۋۇ سانائەت تەرەققىي قىلدى. تىراكتورنى ئىشلەتكىلى بولىدۇ. تىراكتوردىن كېيىن كومبايننى ئىشلەتكىلى بولىدۇ. ھەم ئۇ ئوراپ بېرىدۇ، ھەمدە نېمىنى، بۇغداينى چىقىرىپ بېرەلەيدۇ. دېمەكچى بولغىنىم، ھەر تەرەققىياتتا يېڭى مۇشۇنداق ئەسۋابلارنى ئىشلىتىش، يېڭى بىر ئۇسلۇبلارنى ئىشلىتىش، ئەڭ مۇھىم بولغان نەرسە مېڭىنىڭ يېڭىلىشى. يەنى ئەگەردە بىزنىڭكى ئىدىيەمىز، چۈشەنچىمىز، مېڭىمىز ئۆزگەرمىسە، ۋەزىيەتكە قاراپ ئۆزگەرمىسە، شۇ كونا، كونا ئۇسلۇبنى داۋام قىلىدىغان گەپ. مىسالىغا، ھەر كۆرگەن بىر ئەھۋالغا نامايىش قىلىشنىڭ ھاجىتى يوق. بۇنىڭدىن كېيىن نامايىش بىر سىياسەتنىڭكى بىر نېمىسى، بۇيرۇقى بىلەن قىلىنىدىغان بىر پائالىيەتكە ئايلىنىش لازىم. يەنى بۇرۇن پائالىيەت قىلىپ، كۆپىنچە تەشكىلاتنىڭ ئادەملىرى پائالىيەتچى. سىياسىيونلار ئاز بىزدە. شۇنىڭغا پائالىيەتنى، پائالىيەت بىلەن بۇنىڭدىن كېيىنكى ۋەزىيەتكە جاۋاب بەرگىلى بولمايدۇ. شۇنىڭ پائالىيەتنى مۇھىم ۋاقىتلاردا ئىشلىتىش. مىسالغا، ئۈرۈمچى پاجىئەسى بولغان چاغدا پۈتۈن تەشكىلاتلار بىرلىكتە ئوخشاش سائەتتە، ئوخشاش ۋاقىتتا نامايىش قىلىش لازىم. چۈنكى بۇ ئۆزىنىڭكى نارازىلىقىنى بىلدۈرۈشنىڭكى بىر ئۇسلۇبى. ئەمما نامايىش ھەل قىلىدۇ بۇ ئىشنى دېگىلى بولمايدۇ. يەنى بۇ تەبىئەتنىڭكى نېمىسى، قانۇنى. يەنى ئۆزگەرگەندىن كېيىن يېڭىلاش لازىم. يېڭىلانمىساڭ، ئۇ ئۆزگىرىشنىڭكى ۋەزىيەتنىڭ ئاستىدا ئېزىلىپ قالغان گەپ. سىز دەيسىز، ھەر بىر شەرقىي تۈركىستانلىق، ھەر بىر تەشكىلات ھەم ئۆزىنىڭكى ۋەزىيەت ھەققىدە قايتىدىن بىر ئويلىنىشى، شۇنداقلا ئۆزىنىڭكى يىللاردىن بېرى ھېلىقى كۆنۈپ قالغان داۋا چۈشەنچىسى، داۋا ئۇسۇلى، داۋا شەكلى، داۋا پىرىنسىپلىرى، داۋا زېھنىيىتى قاتارلىقلارنى قايتىدىن بىر تەكشۈرۈپ، ھەتتا تەنقىد قىلىپ، رەھىمسىزلىك بىلەن ئۇنىڭدىن كېيىن يېڭى ۋەزىيەتكە قانداق ماسلىشالايمىز دېگەن ئۈستىدە مەركەزلىشىڭ دەۋاتىسىز. مەلۇم بىز بۇ ھېلىقى داۋاملىق بۇ پەلسەپىچىلەر بولمىسۇن ياكى مۇشۇ ھېلىقى مۇتەپەككۇرلار بولمىسۇن، بىر ئىشقا نىسبەتەن بۇ ئىشنى قانداق قىلغاندا ياخشى قىلىمىز دېگەندە، شۇ بەش دانە ئامىلغا باغلاپ چۈشەندۈرۈش تىرىشىدىكەن. بۇنى مەن بىر ئورتاققا چىققۇم كەلدى. مەسىلەن، بىر ئىش قىلماقچى بولسىڭىز، بىر نىيىتىڭىز، نىيەت ياكى نىشان دېسەكمۇ بولىدۇ، بۇنى مەنزىل دېسەكمۇ بولىدۇ، مەقسەت دېسەكمۇ بولىدۇ. مۇشۇنىڭغا قارىتا بىر بىلىم. يەنى بىز بىر داۋا قىلىدىكەنمىز دەيدىكەنمىز، شۇنىڭغا قارىتا بىلىملەرنى پۇختا ئىگىلىمىسەك بولمايدىكەن. مەلۇمات ياكى. بۇنى سىز داۋاملىق تەكىتلەيسىز. ئۈچىنچىسى بىر قابىلىيەت. سەن شۇ نىشانغا ياكى بىر نىيەتكە يېتىش ئۈچۈن بىر قابىلىيەت كېرەك ئەمدى. بۇ يەردە مەلۇماتلا ياكى بىلىملا يېتەرلىك بولمايدۇ. قابىلىيىتىڭ بولۇشى كېرەك. ئۈچىنچىسى بىر مەسئۇلىيەت. ئەگەر سەن ئالدىنقى ئۈچنى ياخشى تەييارلاپ، يەنە مەسئۇلىيەت بىلەن بۇ قىلغان ئىشىمنىڭكى نەتىجىسى نەدىن نەگىچە بارىدۇ؟ مەن بۇ ئىشنى قىلسام، كىملەرگە تەسىر كۆرسىتەلەيمەن؟ يەنى ئاشۇ ئىشقا مەركەزلىشىش دېگەن گەپتە ئەمدى. ئالدى-كەينىنى ئويلاپ تۇرۇپ، يەنى پۈتۈن ھوشيارلىقلا ھەرىكەت قىلىشنى كۆرسىتىدىكەن. بەشىنچىسى ئىشنىڭ نەتىجىسى. يەنى سەن ئەگەر قالغان ئۈچكە، تۆتكە ئەھمىيەت بېرىپ، نەتىجىسىگە ئەھمىيەت بەرمىسەڭ ياكى مۇشۇ بەش ئامىل ئىچىدىكى بىر پۈتۈنلۈك ئەھمىيەت بېرەلمىسەڭ، يەنە بۇ ئىش قىلغاندەك كۆرۈنىدىغان، ئەمما ھەقىقىي مەنىدە ئىشقا ئاشۇرالمايدىغان بىر ئەھۋال كېلىپ چىقىدىكەندە ئەمدى. داۋاملىق سىزمۇ تەكىتلەيسىز مەلۇم. خۇددى مەن بىر ماشىنا شوپۇرى بولغان بولسام، مەقسىتىم بىر ئەنقەرەگە بېرىش. مېنىڭكى ماشىنا ھەيدەيدىغان قابىلىيىتىم بار. ئۇنىڭدا مەسىلە يوق. مېنىڭكى ماشىنىنىڭ مەلۇماتىم بار. قائىدە قانۇنلارنى، قاتناش قوراللىرىنى ۋە ماشىنىنىڭكى بەزى نەرسە ئۇقىمەن. بۇنىڭدىن مەسىلە يوق. ئەمما مەن مەسئۇلىيەتسىز دەي. ئەتراپىمغا قارايمەن ماشىنا ھەيدىگەن ۋاقتىمدا. ماشىنا ھەيدەشكە مەركەزلەشمەيمەن. ماشىنىدىكى ئۈچ-تۆت ئادەم بولغان بولسا، ئۇلارنىڭكى جېنىنى ياكى ماڭا ئامانەت ئىكەنلىكىنى، بېشىدا ئاللاھتا، كېيىن ماڭا. ئۇنى ئۇنتۇپ قالىمەن دېگەن ۋاقتىدا چوقۇم بۇ مەسىلە كېلىپ چىقىدۇ. يەنى سىز دەيسىز ئاڭ. دەل ئاشۇ ئاڭ دېگەن نەرسە مەسئۇلىيەتتىن ئىبارەت دەپ ئويلايمەن. شۇڭا ھازىر سىز دېگىنىڭىز مۇشۇ. 2023-يىل يېڭى بىر ۋەزىيەت شەكىللىنىۋاتىدۇ. شۇنىڭغا قارىتا، مۇشۇ پۈتۈن گېپىمىزنى يىغىنچاقلىساق، مۇشۇ بەش ئامىلغا مەركەزلىشىدۇ ئەمدى. ئامىل بويىچە ھەرىكەت قىلالىساق، بۇ ھەممە ئۈچۈن نەرسە ئىناۋەتلىك بىر ئامىل. مەيلى ئائىلىدە بولمىسۇن، مەيلى نورمال كىشىلىك خىزمىتىمىزدە بولمىسۇن ياكى مۇناسىۋەتتە بولمىسۇن، ياكى بالا تەربىيەسىدە بولمىسۇن ياكى داۋادا بولمىسۇن، ھەر قانداق بىر ئىشتا مۇشۇ بىر بەش ئامىل بىلەن مەسىلىگە مۇئامىلە قىلساق ياكى مۇشۇنى ئىشقا ئاشۇرالىساق، بۇ بىز سۆزلىگەن نەتىجىنى كۆپىشكە ئېرىشەلەيمىز دەپ ئويلايمەن. ئەزىز كۆرۈرمەنلەر، بىز بۈگۈنكى پروگراممىمىزدا 2022-يىلى شەرقىي تۈركىستاندا ئۇيغۇرلار ئۈچۈن قانداقراق بىر يىل بولدى، قانداق ئۆزگىرىشلەر بارلىققا كەلدى، شۇنداقلا 2023-يىلى بىزلەر ئۈچۈن قانداقراق بىر يىل بولماقچى دېگەن مەسىلە ئۈستىدە ئەركىن مۇئەللىم ئۆزىنىڭكى كۆز قاراشلىرىنى، ئانالىزىنى ئوتتۇرىغا قويدى. مۇئەللىم، سىزگە كۆپ رەھمەت. مەنمۇ رەھمەت ئېيتىمەن.